السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. پمز اسپتال سانحي تي جاچ ڪميٽيء جو رپورٽ وزيراعظم کي پيش ڪندي قانون واري وزير اعظم نذير تارڙ چيو آهي ته جاچ ڪميٽي جي رپورٽ اڄ شام تائين اچي ويندي، تفصيلي رپورٽ ستن ڏينهن ۾ تيار ڪئي ويندي. قومي اسيمبلي جي اجلاس ۾ خطاب ڪندي اعظم نذير تارڙ چيو آهي ته رپورٽ اچڻ بعد ضروري قدم کنيا ويندا، هر پاڪستاني ڏکارو آهي، ان تي سياست ڪرڻ بدران مناسب تجويزون ڏيڻ گهرجن. صحت واري وفاقي وزير مصطفيٰ ڪمال چيو آهي ته صحت وارو وزير آهيان، پمز سانحي تي پاڻ کي ذميوار سمجهان ٿو، ڪنهن جي به اها نيت ناهي ته رپورٽ لڪائي وڃي، هي معاملو ڪنهن به صورت ۾ دٻجڻ نه گهرجي. اپوزيشن اسان کي گائيڊ ڪري، لائحه عمل ڏي، اسان پنهنجو انپٽ ڏينداسين. قومي اسيمبلي جي اجلاس ۾ ڳالهائيندي مصطفيٰ ڪمال چيو آهي ته ڪير ٿو چوي ته ملڪ ۾ آئيڊيل صورتحال آهي، روزاني ملڪ ۾ 300 ٻار مرن ٿا، مون پاڻ کي احتساب لاء پيش ڪيو آهي. قومي اسيمبلي ۾ پمز سانحي تي خصوصي پارلياماني ڪاميٽي جوڙڻ جي رٿ منظور، خواجه آصف پاران مخالف ڌر کي اسٽينڊنگ ڪاميٽين جو بائيڪاٽ ختم ڪرڻ جي درخواست. دفاع واري وزير چيو آهي ته اپوزيشن ميمبر اسٽينڊنگ ڪاميٽين جي اجلاس ۾ شريڪ ٿين، اسٽينڊنگ ڪاميٽين کان بهتر ڪو پليٽ فارم ناهي، خواجه آصف چيو آهي ته حادثا سڄي ملڪ ۾ ٿيا آهن پر اهي جاچ تائين محدود رهيا آهن، گل پلازا سانحي تي جاچ جو ڪو نتيجو سامهون ناهي آيو. تحريڪ انصاف جي سينيٽر علي ظفر پاران مخالف ڌر کي ڪاميٽي جي سربراهي ڏيڻ جو مطالبو. علي ظفر چيو آهي ته حڪومت جي جوڙيل ڪاميٽي تي عوام يقين نٿو ڪري، اسپتالون حڪومت جي ترجيح ناهن، پمز واقعي ۾ جنهن جي غلطي آهي ان کي سزا ڏني وڃي. P senator Sherry Rehman چيو آهي ته حڪومت جون جيڪي ڪاميٽيون ٺهيون آهن، انهن تي اسان کي اعتماد ناهي. انهن ڪاميٽي ۾ سڀئي ماڻهو هڪ ٻئي جي جاچ پيا ڪن، ڪوڙ ڳالهايو پيو وڃي ته ٻاهر نڪرڻ جا رستا کليل هئا، سڀ رستا بند هئا، عملو ڪٿي هئو، پڇا ڪئي وڃي. نواز ليگ سينيٽر پرويز رشيد اعليٰ سرڪاري آفيسرن جي سرڪاري اسپتالن ۾ علاج جي تجويز ڏئي ڇڏي. پرويز رشيد چيو آهي ته جاچ ڪميٽيون ٺاهڻ ۽ سزائون ڏيڻ سان بهتري نه ايندي. آفيسر حڪومت کان پگهار وٺن ٿا، علاج سرڪاري اسپتالن مان ڪرائن، جڏهن اهي سرڪاري اسپتالن مان علاج ڪرائيندا ته اهي اسپتالن کي بهتر بڻائيندا، ائين نٿو ٿي سگهي ته ٽيڪس ڪو ٻيو ڏي ۽ خرچ ڪو ٻيو ڪري. ميڊيا سان ڳالهائيندي ۽ سينيٽ ۾ خطاب ڪندي سينيٽر پرويز رشيد چيو آهي ته قانون ٺاهيو وڃي ته جيڪو عوام جي ٽيڪس مان پگهار کڻي ٿو ان جو علاج سرڪاري اسپتال ۾ ٿيندو، جيڪو ٻاهران علاج ڪرائيندو ان جي نوڪري ختم ٿيندي. پمز اسپتال ۾ ابهم ٻارن جو موت سڙڻ سبب نه پر دونهون ۽ ڪاراڻ ساهه ذريعي جسم ۾ وڃڻ ڪري ٿيو آهي، پمز اسپتال جي ايگزيڪٽو ڊائريڪٽر جي دعويٰ. ڊاڪٽر راڻا عمران جو چوڻ آهي ته ابهم ٻارن جي سڃاڻپ ٻانهن تي موجود سڃاڻپ وارن ٽيگز سان ڪئي وئي، مڙ سڃاڻپ لائق نه هجن ها ته ڊي اين اي ٽيسٽ جي ضرورت پوي ها. ڊاڪٽر عمران موجب باهه لڳڻ وقت نرسري ۾ 15 ابهم ٻار موجود هئا، عملي ٻارن کي بچائڻ لاء نرسري ۾ داخل ٿيڻ جي ڪوشش ڪئي پر شديد ڌماڪي سبب ڇت ڪري پئي. خانپور ويجهو خوفناڪ روڊ حادثو، نينگر سميت چار ڄڻا فوت. ناپرڪوٽ ڀرسان انڊس هاء وي تي تيز رفتار ٽرڪ جو موٽر سائيڪل کي ٽڪر، موٽر سائيڪل سوار ڳڙهي تيغو واسي خان چنڊ ۽ صادق آباد واسي رميش اوڏ، حاڪم اوڏ ۽ نينگر سهڻو اوڏ فوت ٿي ويا. مورچند زخمي، فوتين جا لاش ۽ زخمي کي خانپور اسپتال آندو ويو. زخمي مورچند موجب هو ڳڙهي تيغو کان شڪارپور طرف موٽر سائيڪل تي اچي رهيا هئا ته ساڻن حادثو پيش آيو.